بالعشية بالبرويطة يسوق فيها قي كوراج للمقرف والمرطوب الضبعية سيزو والطالوش كلش راه عواج ما صبش لا ماكلة لا عشوية ومرتو ولات خدمتها تفراج قال لها وش بك يا مرا راكي عمية راني نشوف في حالتك راهي تعواج من جبت اليوم هذا البالية راني نتصبح غيب الماكياج اروحي يا مرا والسمعي ليا احنا يا رانا هنا وهو ماشي الزاج واش يجيب باك لباها هي باها طبيب ويفهم للعلاج وانت يا باك العروبية عمره لا سكن في فيلاج هو يجيب واحد انا وانت يا جبت لي كرطيم لاني قيهراج من قبل مسلوت في هذه الدنيا ياك حصلنا في نسا والوقت عواش.